اڄ وحدت دے جلوے سݨو ول۔ یکے او بے مولوی والے خشک ڳالھیں سݨے وے، اڄ معرفت دیاں ڳالھیں وی سݨو، عشق دیاں ڳالھیں سݨو۔ روحانی خوراک وی گھنو۔ ٹھیک ہے، علم بڑا اچھا ہے، او علم ظاہر ہے، او منزل نہیں۔ مولوی کوئی تھائیں پھس ڳئے۔ مولوی صاحب تھائیں پھتکدا ہے۔ علم نہیں تھیا، قرآن تھئی، حدیث تھیا، فقہ تھئی۔ اے تھائیں پھتکدا کھڑے۔ علم واقعی منزل ہے۔ اللہ دی قسم منزل نہیں، منزل عشق ہے، منزل یار۔ مقصد ہے دیدار، موئے جیندے تݨ تݨ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حیاتی ہووی، حیاتی ہووی۔ علم منزل نہیں، نماز منزل نہیں، روزہ منزل نہیں، حج زکوٰۃ منزل نہیں، منزل رب دا دیدار ہے، پروردگار ہے، اصل منزل او ہے، توں اتھائیں پھتکدا کھڑیں۔ العلم حجاب الاکبر۔ علم بہت وݙا پردہ ہے نا، پردے آ ویندے۔ علم دے اڳوں چاپڑ آ ویندے۔ علم کوں شے ݙیکھݨ نہیں ویندا، مائیں، مائیں۔ پیر فرید آہدے۔ سبحان اللہ، سبحان اللہ قبلہ۔ اللہ اکبر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پیر فرید فرماندے، ملا نہیں کہیں کار دے، شیوے نہ ڄاݨن یار دے، واقف نہ بھید اسرار دے، تے کن دے بھرنے ونڄ بݨی۔ کیا تھیا وو ملا تیݙی نہ بݨی۔ سبحان اللہ قبلہ، سبحان اللہ۔ علم منزل نہیں۔ علم رستہ ہے، علم رستہ ہے۔ منزل عشق ہے۔ سبحان اللہ۔ منزل یار ہے۔ منزل محبوب دا دیدار ہے۔ سبحان اللہ۔ میکوں اپݨے آپ نال محبت ہے۔ اݨ کھٹ کوں اݨ کھٹ نال محبت ہے۔ اݨ کھٹ کوں اݨ کھٹ نال محبت ہے۔ ناراض تھی ڳئے، اݨ کھٹ، اݨ کھٹ، یار، اݨ کھٹ، اݨ کھٹ۔ انہیں کوں نہیں گھن ونڄو، سی واضح کر ݙے۔ رستہ جو ایہو اݨ کھٹ والا ویندا پیا۔ وسیلہ تاں ایہو بݨے اݨ کھٹ دے بنا۔ سبحان اللہ۔ پیر مرشد۔ سبحان اللہ۔ خواجہ فیض محمد شاہ جمالی رحمۃ اللہ علیہ۔ ہائے، ہائے۔ بازار وچ ودے ویندے پن، تے ریڑھی تے لئی ودے سنگترے۔ تے آہدا ودے، اچھے سنگترے، اچھے سنگترے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سمجھو واللہ، سمجھو۔ اچھے سنگترے، اچھے سنگ، اچھے سنگترے۔ او اپݨی ٻولی آہدا، اچھے سنگترے۔ اچھے سنگ۔ واجد آ ڳیا، سارا کجھ ݙتی کھڑا کہ بلا آپ ہوئے، اچھے سنگترے۔ اچھے سنگترے۔ اچھے سنگترے۔ ہائے ہائے، اچھے سنگترے۔ آہا۔ آہا۔ قبلہ سبحان اللہ۔ زندگی کا سوال۔ سبحان اللہ۔ اچھے سنگترے۔ اچھے سنگترے۔ وکونوا مع الصادقین۔ اچھے سنگترے۔ وابتغوا الیہ الوسیلہ۔ اچھے سنگترے۔ وحسن اولئک رفیقا۔ اچھے سنگترے۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ نعرہ خلافت۔ نعرہ حیدری۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ سبحان اللہ، قبلہ۔